السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. يهرب ووكر، العقدة تحلت، العقدة تحلت، العقدة تحلت في وقت الكلام، ولكن offside، تسلل. يمشي بوب، حط الكرة حلوة، مشات على طريقة جوليان، ولكن دي ترجع كرة ممتازة. فماش offside؟ بوب، لا، offside، تسلل. الركنية لفريق توتنهام أمام سبيرز. يسد الكرة في التحضير، التجهيز، وعلى خطأ. والقدام برشا، ال bloc عالي برشا. من كرة طويلة ريتشارليسون. ايش قلت لكم؟ ايش قلت لكم؟ ترجع كرة لسبيرز، ممكن الدفاع، تسديدة والجول. يمشي بوبو، هدف، والدفاع من جديد يتصدى دفاع. الى ركنية جديدة، أكثر من 500 دقيقة no goal و no goal. يدخل الجناح، يتقدم بورو، بورو حط ريتشارليسون ولكن موجود، كان في التغطية وكان مركز فارديول. وينو سيلفا؟ وينو الكرة؟ في الفودين، بوب، خطيرة الكرة وجول، والهدف الأول يضيع. مش ممكن، مش ممكن. جوليان الفاريز، جوليان، خطيرة من فين وصلت الكرة؟ والدفاع وال corner، ركنية. سارديون ما تبان، خرج كرة، هيا هيا، مش ممكن، عملاق يا اورتيغا. كرة أخرى في دار الدفاع ولكن طويلة، اورتيغا، والكرة خطيرة وكرة الجول ولمسة الكرة. بورو، بورو يلعب العرضية الراسية من يا برشا. شوف ال qualité بتاع ال passe، فصل الكرة عن طريق فيرنر، فيرنر عرضية، يمشي ريتشارليسون، حط الكرة، كولوتشاف. ستكون صعبة الدقائق القادمة على مانشستر سيتي. كرة في خطأ، يتدخل الحكم. أوه. ترجع الكرة لتوتنهام، ترجع من الدفاع، يمشي جونسون، يمشي جونسون، خطيرة كرة، وينه؟ 0 مانشستر سيتي 0. قطار لندن مانشستر اعطيته عين القطار. هذا جول، يمشي دي برويني، يمشي كيفن دي برويني، جول. والملعب وقت اللي بناو استاد قال يمشي عليه، نحالوا الكرة. كولوتشيفسكي، كولوتشيفسكي في خطأ، فاول على روبن، فاول على روبن دياس. كرة على القائم الثاني، حدا برويني، كيفن يوسع كرة والحارس فيكاريو مرتبك الايطالي. Che paura. على اليمين وسع كرة، يمشي على القائم الثاني، ما فماش راس حربة، خرجت كرة، طلعت out من كيفن دي برويني، كرة ضايعة. 70، حط الكرة رودري، رودري لوك، رودري، فودين، فكية منه فودن في فاول وخطأ. يعطي اول passe، بدل على اليسار، الدفاع ضاغط، ما يمكنش. المرتده، كره دوكو، شكون باش يوزع؟ فماش ايرلينغ هالاند، اودوجي، اودوجي، وين بين ثلاثه؟ جيد، دي برويني، كيفن دي برويني، برافو كريستيان روميرو. 80% للمنافس. بالراس خطير، شيلهم، ما يخافش، يدخل بين ثلاثة. ويني الكرة الثانية؟ فرصة كبيرة، مش ممكن، جول، والحارس فيكاريو فسخها. مش ممكن يا سيتي، لن تفوز، ومش ممكن. والآن حط كرة دي بروين. كرة خطيرة، هو هو العقاب اللي ضيع. دوكو خلصها، دوكو خلصها، ما خلصهاش. يرجع العملاق الايطالي فيكاريو وترجع الكرة دوكو، دوكو، corner. السيتي يضغط، ترجع الكرة، التسديدة، وين؟ صلحها يا كيفن دي برويني، كيفن دي برويني عن طريق دي برويني بالراس، خطيرة. أخيرا بعد أن تمنعت بالقوة بالغصب، سجلها يا كي، هدف قاتل للسيتي. انت لازم تكون مالك العربية قبل بدء المبادره، والمبادرة كانت بدات في 4 يناير. ده معناه ان انت لازم تكون كان معاك العربية ومالكها والرخصه باسمك قبل 4 يناير.